السلام عليڪم يا علي مدد سنگت اميد ڪيان ٿو اوهان سڀ خيريت سان هوندو خوش هوندو مان اوهان جو پنهنجو سجاد مکڻي دوستن کي ٻڌائيندا هلون وڊيو ٺاهڻ جو هڪڙو ئي مقصد آ بابا هاڻي ماشاء الله شادين جي سيزن شروع ٿي وئي آ ۽ الله جي مهرباني سان جٿي ڪٿي اهي خوشيون ٿين پيون شاديون ٿين پيون سو سدائين هجن اسان جون دعائون ۽ اسان جي دل به اهو ئي چاهيندي آهي ته بابا جاٿي ڪاٿي شادي هجي ۽ خوشي هجي نفرت نه هجي جهيڙو جهڳڙو نه هجي سنگت ڪجهه ڏينهن ۾ مان يوٽيوب تي وڊيو آهي جيڪو آهي اپلوڊ نه ڪري سگهيو آهيان ان جي لاء معذرت ۽ مان شادين ۾ ڦاسي ويو هئس. ماشاء الله اسان جي مائٽن چار شاديون گڏ ڪيون. هڪ ڏينهن هڪڙي شادي، ٻئي ڏينهن ٻي شادي، ٽئين ڏينهن ٽين شادي، چوٿين ڏينهن چوٿين شادي. اصل معنيٰ ڀري ڀري قرضائي ٿي ويو ته سنگت سان ڳالهه ٿيندي آهي. باقي هاڻي ڪوشش ڪندم انشاء الله. ڪوشش ڪنداسين همت الله ڏيندو ۽ الله اسان جي مدد ڪندو توهان دوستن جو ساٿ هجي ڪوشش ڪري اسٽوڊيو ٺاهينداسين يا ڪجهه ڏينهن ۾ وڊيا انشاء الله فني ٺاهي توهان دوستن کي ڏيکارينداسين ننڍڙي ڪوشش توهان کي وڊيو ٺاهي ڏيکارينداسين توهان جي وڏي مهرباني ۽ توهان جو ٽائيم ورتوسي هاڻي جيڪو آهي هڪڙي رڪويسٽ آخر ۾ توهان سڄي سنگت کي ڪندم ۽ منهنجي چينل کي سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي لازمي دٻايو ۽ وڊيو پسند اچي ته لائڪ ڪيو پسند نه اچي لائڪ نه ڪجو لائڪ ڪرڻ جو مطلب ئي اهو آ معنيٰ سٺي شئي آ وڏي مهرباني الله سائين اوهان کي خوش ڪندو.